بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. والله فضل بعضكم على بعض في الرزق فما الذين فضلوا براد رزقهم على ما ملكت أيمانهم فهم فيه سواء أفبنعمة الله يجحدون. والله جعل لكم من أنفسكم أزواجا وجعل لكم من أزواجكم بنين وحفدة ورزقكم من الطيبات أفبالباطل يؤمنون وبنعمة الله هم يكفرون ويعبدون من دون الله ما لا يملك لهم رزقا من السماوات والأرض شيئا ولا يستطيعون فلا تضربوا لله الأمثال إن الله يعلم وأنتم لا تعلمون. ضرب الله مثلا عبدا مملوكا لا يقدر على شيء ومن رزقناه منا رزقا حسنا فهو ينفق منه سرا وجهرا هل يستوون الحمد لله بل أكثرهم لا يعلمون. وضرب الله مثلا الرجلين أحدهما أبكم لا يقدر على شيء وهو كل على مولاه أينما يوجهه لا يأتي بخير هل يستوي هو ومن يأمر بالعدل وهو على صراط مستقيم. ولله غيب السماوات والأرض وما أمر الساعة إلا كلمح البصر أو هو أقرب إن الله على كل شيء قدير. والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون. ألم يروا إلى الطير مسخرات في جو السماء ما يمسكهن إلا الله إن في ذلك لآيات لقوم يؤمنون. والله جعل لكم من بيوتكم سكنا وجعل لكم من جلود الأنعام بيوتا تستخفونها يوم ظعنكم ويوم إقامتكم ومن أصوافها وأوبارها وأشعارها أثاثا ومتاعا إلى حين. والله جعل لكم مما خلق ظلالا وجعل لكم من الجبال أكنانا وجعل لكم سرابيل تقيكم الحر وسرابيل تقيكم بأسكم كذلك يتم نعمته عليكم لعلكم تسلمون. فإن تولوا فإنما عليك البلاغ المبين. يعرفون نعمة الله ثم ينكرونها وأكثرهم الكافرون. قال الله تبارك وتعالى والله لا أدلة توحيدهن أو من أدلة توحيده ومن أدلة قبح الشرك الله سبحانه وتعالى سنقرأ والله الله فضل بعضكم كفلاتهن أبلطال على بعض ككفلاته لاي في الرزق بسيساي بنبرت بحبت እኩል አላደረጋችሁም ከፊላችሁን አህራር አርጎ እምትመልኩ ሰርዋ የሚኖራችሁ አርጓችኋል የተወሰኑትን ደግሞ የማይመልኩ ባሮች አርጓል። فما الذين እነዛ አይደሉም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala فضلوا የተበለጡት አካሎች አይደሉም ቢዳዲ ሪዝቅህም ገንዘቦቻቸውን የሚመልሱ አይደሉም على ما ملكت أيمانهم እጆቻቸው በመለኳቸው በባሪያዎቻቸው ላይ የሚመልሱ አይደሉም فهم እነሱ አስያዶቹና ዓቢዶቹ فيه በዛ በርዝቅ ሰዋ እኩል ሊሆኑ ዘንዳ እንግዲህ አህራሮች አሉ ገንዘብ አላህ ያስመለካቸው አላህ ያበለጣቸው
ባለ ንብረቶች ከዛ ደግሞ እነሱ ሚልኮች ውስጥ የሆኑ ባሮች አሉ እነዛ አህራሮች አስሐቡል አምዋል እነዛን ባሮቻቸውን በንብረታችን እኩል ናችሁ እኛ ጋር የሚሉ አይደሉም አፈ ቢኒዕመቲላሂ የጅሐዱን በአላህ ጸጋ ለመሆኑ ይክዳሉ ወይ ለእንዴት ይሄን ያረጋሉ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala የሉሙሁም ወየዙሙሁም ስለዚህ እናንተ እንኳን መخلوق ሆናችሁ የምትበላለጡ ከሆናችሁ አለመበላለጣችሁ እኮ ሙስተሂል አይደለም ያልሆነ ሆኖ እንዴት ለኔ ባላንጣና ሹረካ ታረጉልኛላችሁ ነው አላህ Subhanahu Wa Ta'ala የሚለው والله الله جعل لكم لنانت درجلاችሁ امتنانون ሲናገር من انفسكم ከናንተው ከጂንሶቻችሁ من انفسكم ማለት ከናንተው ጎሳ ለሁሉም ነው ከተባለ وهو الظاهر ازواجا ጥንዶች ባለቤቶች ሚስቶች አድርጎላችኋል وجعل لكم من ازواجكم ከባለቤቶቻችሁ ከጥንዶቻችሁ አድርጎላችኋል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala በኒና ወንድ ልጆች ሰጥቷችኋል ወሐፈደተን እንግዲህ ሴት ልጆች ብለው የሚፈስሩ አሉ ሐፈዳ የልጅ ልጆች ብለው የሚፈስሩ አሉ ኸደም ብለው የሚፈስሩ አሉ አማች የምታውቁ ከሆነም አማቾች ብለው የሚፈስሩ አሉ አማች ማለት እንግዲህ የልጅ ባል ሁሉም ሰዋብ ነው የሚሉት ኢማም ኢብኑ ጀሪር አሁን ያልኳቸውንም ሌላ የሚጨምሩ ይሆናል ሐፈዳ ማለት አስሉ እንግዲህ እዛ ቁርአን ውትርም ላይ ይኳል ወይለከ ነስዓ ወነህፊዱ እንላለን አይደል ንስሪዑ አልኢስራዕ ፊል ኺድማ ጧዓ ባንተ ጧዓ እንቸኩላለን ወደ ኋላ እንልም ማለት ነው ወነህፊዱ እዚህም ላይ እናንተን ለመخدም የሚሯሯጡ አገልጋዮች አላህ ሰጥቷችኋል ይያለ አላህ Subhanahu Wa Ta'ala ሚና ፈضሉን ትሩፋቱን የነገረን ስለሆነ ይሄ ሐፈዳ ከሌ ብቻ ነው ተብሎ የሚታየን ቁርአንም ላይ ስላላገኘን በሐዲስም ስላልመጣ بكل هذه المعاني يفسرال ملون አረጀው ይሄዳሉ ስለዚህ አላህ من منته العظيمه عليكم ከራሳችሁ ከጅንሳችሁ የሆኑ ጥንዶች ሚስቶች አረጋላችሁ ከነዛ ከሚስቶቻችሁ ከባለቤቶቻችሁ ደግሞ ወንድ ልጆችንና ሌሎችንም አደረገላችሁ ورزقكم من الطيبات ከጣፋጣው ሁሉ አላህ Subhanahu Wa Ta'ala طعاما كان او شرابا ለግሶ ሰጥቷችኋል አፈ بالباطل يؤمنون ለመሆኑ በባጢል አምነው وبنعمه الله هم يكفرون በአላህ ጸጋ ደግሞ በአላህ ውለታ ይክዳሉ ወይ እንዴት ይሄንን ያደርጋሉ በሹረካዎች አምነው በአላህ እንዴት ይክዳሉ በማለት አሁንም አላህ Subhanahu Wa Ta'ala ይወቅሳቸዋል እንግዲህ ምን አንፉሲኩም እንዳየነው ኺጣቡ للجماعه ነው ለሁሉም ነው ከናንተው አጅንስ ልትግባቡ ልትረኩ ልትዋደዱ ምትችሉት ያ ሲሆን ስለሆነ ከጅንሳችሁ ባለቤቶቻችሁን ከናንተው አይነት ያደረገላችሁ እሱ ነው بعض المفسرين والله جعل لكم خطاب لآدم من أنفسكم كراساتكم ማለት ሐዋን ከነፍስህ خلق كل مخاطب ማን ሊሆን አደም ሊሆን كيف كان الخطاب بالجمع خطاب لآدم كونه نعم بجمع لمن ስለሆነ اصل السنه ብለና ከዛም اول الاعراف ላይ ቆሳልፈናል والله ምንድነው የሚለው አያ ولقد خلقناكم ثم صورناكم ثم قلنا للملائكه اسجدوا ያስታውሳለ የዛችን ተፍሲር የዛችን አያ ተፍሲር እዛ ላይ እንደተባለው ሊሆን ነው خلقناكم ኮኛ እዛ ለአደም ስጁድ አርግ ሲባል እኛ አልተሰወርን ስለዚህ ምናችን ስለተፈጠረ ነው አስል ስለሆነ እሱ يخاطب بخطاب ابنائه እዚህም ላይ
እንደዛ ብለው የሚፈስሩ አሉ وظاهر الآية قد مجمريا يفسرنا تفسيرنا ويأتي إن شاء الله في الروم بأوضح من هذا وأبلغ من هذا لازم ينقلنا هو سو كسو كراسو لذا كن ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة ስለዚህ ከራሳችሁ ከጅንሳችሁ ለናንተ እንድትረጉ እንድትዋደዱ ባለቤት ለናንተ መፍጠሩ ማድረጉ ከአላህ Subhanahu Wa Ta'ala من آيات وحدانيته وربوبيته وألوهيته ነው ويعبدون ይገዛሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala المشركون من دون الله كالله ليلا من سوى الله ما لا يملك لهم رزقا ሲሳይን የማይመልክላቸውን አካል ያመልካሉ من السماوات والارض ከሰማያቶችም ሆነ ከምድራቶች ከሰማይ ዝናብ ሊያወርድ ከመሬት ቡቃያ ሊያበቅል የማይችልን አካል ያመልኩታል شيئا ምንንም የማይመልክን وفي نسبه اقوال شيئا እንግዲህ ሪዝቀን ላለው በደል ነው የሚሉት ሪዝቀን ላለው በደል አንዳንዶቹ ተፍሲር ነው የሚልም ይኖራሉ شيئا ሪዝቀን ላለው በያን لانه بمعنى لا قليلا ولا كثيرا ጥቂት ማለትን ብዙ የማይመልክን አካል ከአላህ ሌላ ይገዛሉ ولا يستطيعون ما يشلوتንም كان مملك ما يشلوتንም ይሄንን ማድረግ የማይችሉትንም ይገዟቸዋል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala فلا تضربوا لله الامثال لله አምሳያ አታድርጉ እኔ ጋር ሌሎች አማላክቶች አታሻርኩ فإنه لا إله غيري ከኔ ሌላ ሚመለክ በሐቅ ስለሌለ ከኔ ሌላ ሹረካዎች አታድርጉ إن الله يعلم الله يقال وأنتم لا تعلمون እናንተ አታውቁም አላህ ያደረገው መሰል ካለ እንግዲህ ወሊላሂ المثل الأعلى ብለናል እሱን አውቃችሁ ማመን አለባችሁ እናንተ ከራሳችሁ ለአላህ Subhanahu Wa Ta'ala أشباه أمثال نظائر أنداد أتادرقوا بمالة الله يكلكلال ضرب الله درجة مثلا أمسايا درجة عبدا مملوكا ضربا بمعنى جعل يا رجل سلونا فلا اتصالا مثلا مفعول أول عبدا ثاني لهون عندي تملاكي يهنا بارع مملوكا نعتنو لعبدا لا يقدر على شيء بمنم ነገር ላይ የማይችል የሆነ ባርነቱ እንግዲህ የተሟላ የሆነ لأن المكاتبة والمأذون له كذا احتراز ነው ይላሉ بعض المفسرين على بعض الأمور من ማድረግ ይችላሉ ተሰርፍ ማድረግ ስለሚችሉ ምንም የማይችል ومن ሰውየንም አደረገ وحرا ይላሉ عبدا ስላለ እዛ ላይ من እንግዲህ عموم እንኳን ቢሆን የተሻባት አሁን وقعت على الحر لانها مقابل عبدا ባለው مقابل ስለሆነ ومن ሰውየንም አምሳያ አደረገ رزقناه ማለት የሰጠነው የሆነ منا ከኛ رزقا حسنا ውብ የሆነን ሲሳይ የሰጠነው فهو ያመን يحر ينفق ወጪ ያረጋል منه ከዛ ከرزقا حسن سرا وجهرا በምስጥርም በጋሃድም እንዳስፈላጊነቱ هل يستوون الى الله سبحانه وتعالى ያና ይሄ ኩኩል ይሆናሉ ወይ لا يستوون እንግዲህ ባሪያ ነው ጥርት ያለ ባሪያ ምንም ነገር ማድረግ አይችልም ሌላ ደግሞ حر አለ الله سبحانه وتعالى من اصناف الاموال ሰጥቶታል በሚያስፈልገው ሁሉ ምን ያደርጋል ይቀልባል ወጪ ያደርጋል እነዚህ ሁለቱ ኩኩል ይሆናሉ ወይ አይሆንም በማንኛውም ማስተያየት ኩኩል አይሆንም እና ይሄንን መሰል
زي مثلنا ميمطاو مثلنا الشيخ ابن جرير يفرق بين المثلين ايه ان المثل ضربه الله مثلا للمؤمن والكافر بلو بزه ብቻ ያሳጥራሉ ابن جرير እያልኩ ነው የሼክ ሰዓዲ ተፍሲር እጃችን አለ ስንመለስ ወደ ተፍሲራቸው እናያለን ለሙእሚን እና ለካፊር ያደረገው አምሳያ ነው ሌሎቹ የሚሉት ደግሞ ዝም ሰዓዲ ላይ እናያለን እያልን ነው አላህ ለሱና للمعبود من دونه ያደረገው ምንድነው መሰል ነው ሊደረግ አይችልም ሊሆን አይችልም እኔ ሁሉ ነገር የኔ ሚልክ የኔ ተሰሩፍ ነው ለኔ ባላንጣ ልታረጉ ምንም የማይመልክን እንዴት ታረጋላችሁ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ያደረገው መሰል ነው አልহামዱሊላህ ምስጋና ለሌነው جميع انواع الحمد የኔ ነው ይላል بل اكثرهم لا يعلمون ብዙሃኖቹ አያውቁም ካለማወቅ የተነሳ መጥፎ ስራ ውስጥ ይገባሉ በማለት اكثر الناس እንደማ ያውቁ لا يعقلون ملال لا يؤمنون ملال اكثريا እንግዲህ ግምት የለው ምንለውም ለዛን يبقى هل يستوون على የተዘከሩት ስንት መሆናቸው ጋር ሁለት ነበሩ ጅንስ ነው የተሻው ተብሏል هل يستوون ያኛው እንግዲህ ضرب الله مثلا عبدا جنس العبد وكله عبيدوች ማለት ነው የተፈለገው የኛው ወመን رزقناه ማንን ወከለ አህራሮችን እና عبيدና አህራሮች እኩል ይሆናሉ ወይ እንደማለት ነው هل يستوون ለዛ እንግዲህ አቀለል ጀምዕ ምንድነው የሚለው አሉ ብለን ሁለት ነው በሚሉት ኢሽካሉ من اولهم ምን አይሆንም አይመጣ ሌላ مثل وضرب الله አሁንም አላህ አምሳያ ያደረገ ይላል مثلا አምሳያ ያደረገ رجلين ሁለትን ሰዎች ኢራቡ እንደቀድሙ ነው አሁን مثلا مفعول الاول رجلين ثاني احدهما ከሁለት አንደኛው አብከሙ እንግዲህ ዲዳ እንላለን እዚህ ዱዳ ይላሉ ማዕናው አንድ ነው አብከም ማለት الذي لا يسمع ولا ينطق ዱዳ እንደዛ ነው አንዱ لا يقدر على شيء ምንም ነገር ላይ የማይችል ልታስረዳው ብትል የማይረዳ ማስረዳት የማይችል وهو እሱ ከሉን አስቸጋሪ ነው ይሉናል ሲፈስሩን ከል ነገር ማለት እኮ ሲቀል ማለት ነው ሸክም على مولاه بذا بالقاو لاي اينما يوجهه بيتم بوتا بيازورو لا ياتي بخير خير يا مطعم سلما يردا سلما يسردا انذا عليكم እንደዛ ነው ማለት ከልኮ ይሸከሙታል እኮ ያሉና ቀድሞ ይጠርቡታል ይሸከሙታል አለሄዳ ላይ ይላሉ ፕሮጀክታቸውን ደግሞ አሸባ ተሸክመውት ምን አለን ይላሉ እንብኛል አልሄድም አለ አንዴ ቆመውብን ነበር ያው ዛኖር ድሮ ሸርኳላችሁ አንዳንድ ደግሞ እነሱ ደግሞ እኛ ነው ሸረኛ የሚሉት እዛ ቆመው መሰሙ ሲባ ምናምን ሲያረጉ የሆነ ደረሳ ሄዱ ምን ሆናችሁ ነው እንቢ ያለን እናንተ ሁሉ ተሰብስባችሁ እንቢ ያለ አዎ ለኔ ስጡኝን ያሳግብችላችሁ ልምጣ አትረብሹኝ አላት እንግዲህ አልሰማሁም እዛ ያየው ሰው ነው የሚነግረኝ እኔ ጫጫታው ነው እና ሸረኛ ደረሳ ነው ይሄ ብለው እንገለዋለን አሉ ይባላል ሸረኛ እኮ አይደለም ሐቅ ነው የተናገረው እንቢ ታላችሁ እኔ ምን ላርግላችሁ አላችሁ ተሸክሜ ላስገባችሁና ረብሻችሁ ይቅርልን ረበሻችሁን كلنا على مولاه اينما يوجه لا ياتي بخير ستلو بتقولوا كم يسمعوا የሚሰጠው መልስ የለውም ይሄን ሆንኩኝ አይል وان يسلبهم الذباب شيئا ዝንብ እኮ እንዳረፈበት ራሱ ማያቅ ጃሚድ ነው የሚገዙት ያለው አዩ عقل يقول هؤلاء ስለዚህ አንደኛው እሱ ነው ይላል በየትም ቦታ ቢያሰማሩት ቢያዞሩት በخير የማይመጣ هل يستوي እኩል ይሆናል ወይ هو ይሄ ነገርና ومن يأمر بالعدل በፍትህ የሚያዝ وهو على صراط مستقيم እሱ ቀጥ ባለ መንገድ ላይ ሆኖ በፍትህ የሚያዝ
እና አብከም የሆነ ከሉን على መውላህ የሆነ እኩል ይሆናሉ የሚል መሰልም አላህ Subhanahu Wa Ta'ala አደረገ ለፊት ይመጣልናል እኮ الذي يأمر بالعدل هو الله سبحانه وتعالى إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون إن ربي على صراط مستقيم مع الفلنا في هود وغيرها ما እንደዛ አይነት ወሰን አብከም የሆነ مع رب العالمين እኩል ይሆናሉ ወይ እንዴት ብላችሁ ነው ለኔ ሹረካና አንዳት የምታረጉልኝ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala አምሳያን ያደርጋል ولله الله ብቻ ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala غيب السماوات والارض በሰማያት በምድራት ከናንተ የራቀ ስውር ነገር ባጠቃላይ ለአላህ ብቻ ነው وما امر الساعه የቂያማ ቀን ጉዳይ አይደለም الا كلمح البصر እንዳይን ጭልፍታ እንጂ ይላሉ ለምሐል በصር ሳናውቁ እኮ ያሰበብ አይናችን ይርገበገባል እሱ ነው ለምሐ ማለት ያይን ጭልፍታ أو هو أقرب أو እንግዲህ ድራብያ ልትሆን ከዛ እንደውም የቀረበ ነው أو هو أقرب لأنها تكون بكن ነው الله سبحانه وتعالى የሚያስገኛት በምንድነው በኩን ስለሆነ ኩልፋ ምንም የለውም ኩን ሲለው فيكون إن الله على كل شيء قدير በሁሉ ነገር ላይ ቻይ ስለሆነ الساعة من الشيء ስለሆነ الله ኩን ሲለው ስለሚሆን የቂያማ ጉዳይ እናንተ ማመን አለባችሁ የሚያስቸግረው ነገር አላህ Subhanahu Wa Ta'ala ስለሌለ والله الله أخرجكم አወጣችሁ من بطون أمهاتكم ከናቶቻችሁ ሆዶች እንግዲህ بطون የበጥን ጀምዕ ነው ኡማሃትም የኡም ጀምዕ ነው لا تعلمون شيئا ምንም የማታውቁ ስትሆኑ አወጣችሁ وجعل لكم السمع والأبصار والأفئدة ለእናንተ ደረገላችሁ ጆሮ መስሚያ ማያ አይኖችን መገንዘቢያ ቁልቦችን አላህ አደረገላችሁ لعلكم تشكرون ታመሰግኑ ዘንዳ አላህን Subhanahu Wa Ta'ala እንግዲህ ሶስቱን ብቻ ዘከረ እዛ አያ ላይ لشرفها علم እንግዲህ ወደ ሰው ልጅ የሚደርሰው ከነዚህ መንገዶች ብቻ ነው ተብሏል اما عن طريق السمع او البصر او القلب ለዛኮን ከዚህ ውጪ علم የሚያገኝበት መንገድ አለ ለዛ ነው አለዛ ሁሉም ኒዕማ ከሱ ለመሆኑማ وما بكم من نعمة فمن الله እነዚህን ብቻ ለየት ያደረገው ህክማው አሁን ለተባለው ነው እና አላህን ማመስገን አለብን አላህ ምንም ማታውቁ ሰው እየተንከባከበህ ለራስህ ምንም ማታውቅ ቀስ በቀስ طورን بعد طور طورا بعد طور መሳሊህን ምታቅ ጉዳትህን ምታቅ ከዛም ብዙ ነገሮች ምታውቅ ያደረገህ አላህ ስለሆነ ይሄን የሰጠህን ጌታ በሱ አምነህ እሱን ልታመሰግንና የሱን አምር በቻልከው ልክ ልትፈጽም ከነህዩ ደግሞ ላትቀርብ ልትርቅ ለዛ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ይሄንን ሁሉ ኒዓም እና ሌሎችንም ኒዓሞች የሰጣችሁ አለም የረው አያዩም ወይላል ኢለ الطير ወደ በራሪዎች ሙሰخራትን የተገሩ ሲሆኑ على الحذف والإصال ነው የሚሉም ይኖራሉ في جو السماء ሰማው ህዋ ላይ في هواء السماء جون هواء በሚለው እንግዲህ ሰማው አየር ላይ ما يمسكهن إلا الله ዘህዋው ላይ ሚዛቸው የለም ከአላህ በስተቀር ክንፋቸው ልትል ተችላለ ሆይ ያቅድና ይላል አላህ እኮ Subhanahu Wa Ta'ala في الملك ነው ማነው ألم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن إلى እየበረረች እኮ ክንፏ ነው እንዳትል ይሄነች እንደዚህ ታረጋዋል ወደ ሰውነቷ አትወርቅም እኮ በዛ ሰዓት ክንፏ ቢሆን ምን ተወን ነበር እንግዲህ ሰበብ ያጀባው ሰበብ አድርጎላታል ሰበብ መሆኑን እንኳን ከድምኝ ሰበብ ነው
ግን لا يعتمد عليه ሰበብን ስናረግ እኮ ምን እናናረግም ብለናል ሰበቡ አንደኛ ሸርዒ ከሆነ አው ከውኒ ሸርዒ ከሆነ ሰበብ አለመጠቀም ራሱ እንከን አለበት ብለናል كذلك الاعتماد على السبب ብቻ ከሆነ ደግሞ في العقيدة ምን ያረጋል ችግር ያመጣል እና ወደዛ አይመለከቱም ወይ እንዴት አላህ Subhanahu Wa Ta'ala ሚዛት የለም እሷን አላህ እንጂ إن في ذلك በዚህ ድርጊት ለአያት ተአምር ሁጃጆች አሉ لقوم يؤمنون ለሚያምኑ ማህበረሰቦች የሚጠቀሙት እነሱ ስለሆኑ እንግዲህ ያችን በራሪ በመብረር ላይ ማስቻሉ አላህ Subhanahu Wa Ta'ala እንደ አይነት ጀው ደግሞ hayyo ማዘጋጀቱ እየበረረች አለመውደቋ ይሄን ያደረገው አላህ ስለሆነ ለሚያምኑ ሰዎች على وحدانية الله سبحانه وتعالى وربوبيته وألوهيته وعلى أن العبادة لا تنبغي إلا له بس ما سرجاء الله تشول الناس والله الله جعل لكم أدرج الله تشول أنت من بيوتكم كبيت وتشاتشو سكنا منوريا مرقاقيا وجعل لكم ما هنم لنانت درج من جلود الأنعام كنسساوج قداوج بيوتا درج اللاتشو إن الأدم كلهم قداون انجدي عند كباب عند دنكان يارجو يتكاموتا تستخفونها تعدونها خفيفة امتاقلات ستوانو يوم ضعنكم يجوزاتشو وقت يوم بمالت يتفلقوا مجرد على وقتنا ستنقساقسوا في أسفاركم ويوم إقامتكم ستنورم ستقامتم عند كبابي ستنورم بدي يا شباب قدا الله شوف لنا ያንን ቆዳ ያው ምን ድንኳን ምንለውኛ እሱን የሆነ አዕሚዳ ያረጉና ይተክሉታል ቤት ይሆናል ዝናብ ባለበት እኮ ነበር አብዛኛዎቹ የሚንቀሳቀሱት እንዳሁን ዝናብ ሲጥልና ሳር ሲበቅል ግመል ፍየሎቻቸውን ይዘው ይንቀሳቀሳሉ ضعን ማለት እሱ ነው አስሉ ፈትሁል አይን ነው ይላሉ ተስኪኑ አይኒሂ ተخفيفا ነው ይላሉ እኛ المهم قراءتين بسكون العين ነው يوم ضعنكم ضعنكم ذعن ضعنا ነው ይላሉ اهل الصرف عموما ስትንቀሳቀሱም አንድ ቦታም استقرار ስታረጉ ለሁሉም የተመቸ من جلود الانعام يسخرላችሁ አላህ ነው ومن اصوافها جمع صوف ከበጓ ጠጉር ይሉናል ነቅለ ሲፈስሩልን እንግዲህ ሱፍ የሚባለው የበጎቹ ነው ይላሉ وأوبارها كجمالهم صغور وأشعارها كفيلوا أشعار እንግዲህ جمع الجمع ነው የሚያረጉት شعرة مفرد شعر بفتح العين ويسكن تخفيفا جمع شعرة شعر شعر ደግሞ በምን ተጀምዑ أشعار ከፍየሏም ጸጉር የከብትንም ያስገባሉ እንግዲህ ሱፍ للضأن وبر للإبل ينيو شعر للماعز ويدخلون فيه البقر أيضا إن من أصوافها عملوا ما لهن وجعل لكم بالو بزا من جلودي بالو ነው የሚታጠፈው የሚሏሉ አይ እሱ ቀሪና ነው እሱ ፈስሮ እዙሁ የሚቀደር جعل አለ ይላሉ ومن أصوافها ማለት وجعل لكم من أصوافها وأوبارها وأشعارها درجلاችሁ أثاثا እቃ አደረገላችሁ أثاث እቃ ከነዚህ የሚሰሩ እቃዎች አሉ እነሱን ومتاعا መጣቀሚያ ሚላሂን እስከ ተወሰነ ጊዜ ድረስ እንግዲህ ኢላሂን ማለት ኢላ ሒን انقضاء اجالكم او الى حين ان يبلى ذلك الاثاث ተጠቃቅማችሁበት ምን እስከሚሆን ማለት ነው እስከሚያልቅ እንግዲህ ሰዎች ሙኻጠብ የሚሆኑት እኮ በሚያውቁት ነው ተብሏል ያሸበው በዛ ሰዓት እንግዲህ የሚሰሩት ይሄንን ነገር ነው ሙኻጠብ መሆን ያለባቸው በዛ ነው
والله الله جعل لكم لنانت درجلاችሁ مما خلق كفتروا ظلالا ጥላዎችን አደረገላችሁ እንግዲህ مما خلق ውስጥ الاشجار ይገባል አንዳንዶቹ ሸጀርን ብቻም ቢሉ እንግዲህ ሙፍረዱን ዘከሩ ነው ምንለው ጂባልም ጥላለው የለውም አለው ይገባል ሌላ መለስተኛ ተራራዎችም ጥላ ያለው አልሙሂም የሚጠለሉበት ጥላ ያለው ነገር በአጠቃላይ ይገባል ዚላልን የሚለው ጀምዕ ነው የዚል ጥላዎችን አደረገላችሁ እንግዲህ ምንቲናን እኮ ያደረገ ነው ሀገራቸው በለድ ሐራራ ኢላ الآن ጥላ ዛገር ምንድነው ትልቅ ኒዓማ እነዛን ጥላዎች እሱ ከፈጠራቸው ፍጡራኖች ጥላዎችን አላህ አደረገላችሁ وجعل لكم لنانت አደረገ من الجبال ከተራራዎች አክናናን መሰተሪያ ዋሻዎችን አደረገላችሁ የኪን ጀምዕ ነው አክናን እንግዲህ ዋሻ እኮ አለ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንኳን ዋሻ እኮ ያ ሸባብ የሂጅራ ላይ ትልቅ እንትን አለው አስተዋጽኦ ነብያችንና አቡበክር ረዲየላሁ ዐንሁ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ያሉበት ነው ያ ሸባብ የተሸሸጉበት የተደበቁበት ኒዕማ ስለዚህ አክናነን غيራነን የጋር ጀምዕ ዋሻዎች አደረገላችሁ ሱሁለንስ ሜዳዎችስ ኒዕማ እኮ ነው ሜዳም ላይ ቤት ይሰራል የሚኖረው እንደውም የሚታረሰው ምን የሚለው ምንድነው ሜዳ ነበር ለምን አልተዘከረም نعود اليه ان شاء الله وجعل لكم لنانت አደረገላችሁ ሰራቢላ ቀሚሶችን ታቂኩሙል ሐራ ሙቀትን ተኳሴን የምትጠብቃችሁ ቁሙሶችን አደረገላችሁ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala በርድስ አልመጣም አሁን ቀድም ጅባል ብቻ ተዘከረ አሁን ደግሞ برد ሳይዘከር ሐር ተዘከረ ወሰራቢላ ቀሚሶችን ድሩዕ የብረት ቀሚሶችንም አደረገላችሁ ተቂኩም በእሰኩም ኃይላችሁን የምትጠብቅ የሆነ በእስ ሽዳ ብለው ነው የሚፈስሩት ከመሳሪያ የምትጠብቃችሁ የብረት ቀሚስ ድሩዕ ድርዕ ይባላል ሙፍረዱ ድሩዕ في الكثرة في القلة أدرع بلنا لكم يا شباب درع المرأة من الثوب مذكر نو بلنا نعم أما درع الحرب درع السلاح فهي مؤنثة لذاكونه مات رسول الله صلى الله عليه وسلم ودرعه مرهونة عند يهودي على طعام اشتراه منه درع من الحديد مؤنثانات بلوال ስለዚህ ይሄንን ሁሉ ያደረገላችሁ አላህ ነው كذلك ይሄን ሁሉ እንዳደረገላችሁ ሁሉ يتم نعمته عليكم በእናንተ ላይ ጸጋውን ውለታውን ያሟላላችኋል لعلكم تسلمون ለአላህ Subhanahu Wa Ta'ala እንቂያድ ልታረጉ ዘንዳ ለአላህ ታዛዥነትን ልትተገብሩ وتذل انفسكم لطاعته سبحانه وتعالى قراءة እንግዲህ تسلمون ነው وهو قراءة القراء في جميع الأمصار برفع التاء وخفض اللام تسلمون وفيه قراءة هناك قراءة تنسب إلى ابن عباس بنسب التاء واللام لعلكم تسلمون كهنا እንግዲህ ተቂኩም በእሰኩም ማለው ጋር ብቻ ልትያያዝ ነው ምን الأسلحة ነዛን ድሩዖች አላህ የሰኸረላችሁ ከሲላህ ምን እንድትሆኑ ሰላማዊ እንድትሆኑ ቀስቱ ነብሉ ጦሩ ሰይፉ አልፎ እንዳይወጋችሁ ገዛ ሰላማዊ እንድትሆኑ ብለው ኢሻራ ካደረጉ በኋላ لأستجزها ይላሉ جميع قراءة الأمصار برفع التاء وخفض اللام ስለቀሩ عمم የሚሆነው ያ ስለሆነ تسلمون መቅራት ይታየናል ና ይብቃ እንግዲህ ጀበልን መዝከሩ ቅድምም ጠቆም ያርጋለሁ على حسب المخاطبين እነዛ ሙኻጠቦቹ ያ ሸባብ مباشرة አብዛኛ እነሱ አካባቢ የሚኖሩት የት ነው ተራራማ ቦታ ስለሆነ ነው አለዛ ሱሁልም ኒዓሙ እኮ ከጅባል የበለጠ ኒዓማ አለው እሱም አለ وكذلك تقيكم الحرم تبلو والبرد ያልተባለው
አብዛኛው አገራቸው ላይ የሚጎዳቸው ሙቀት ነበር ለዛ ነው አንደኛው ወጅ ይሄ ነው ብለዋል ሌላው ወጅ እንግዲህ ጅባል ሲወሳ የሱ ተቃራኒ ምንድነው ሱሁል ነው እንደተዘከረ ነው እክቲፋ ያረጋሉ ሐር ሲወሳ የሱ ተቃራኒ ምንድነው በርድ አለ እክቲፋ ያረጋሉ በዛ ተትቶ ነው ይላሉ وهذا هو المشهور عند اكثر المفسرين ለምን ተትቶ ነው የሚሉት በተለይ ተቂኩም الحر ብሎ والبرد ያላለው اكتفاء بذكر احد الشيئين يبقى برد لمن አልዘከረውም የሚለውም ካሁን ይነሳል اكتفاء ከተደረገ በርድን ዘክሮኮ ሐርንም ቢተው ያው ነበር ባንዱ ተብቃቃ ሐር በጣም አገራቸው ላይ ሐራራ ስላለ ለዛ ነው ይሄኛውን የዘከረው ብለው እንግዲህ مشهور ይሄ ነው ብለናል والشيخ السعدي عليه رحمة الله له نكتة أخرى تفسير ላይ እናያለን እሳቸው ወደ ጅባል ሚለው ላይ እንኳን ተፍሲራቸውን ብዙ እንትን ባይሉ برد አልተተውም ነው የሚሉት ተዘክሯል ነው የሚሉት ማነው ለምዝከር ሆና لكن ምን ይላሉ ያ ሸባብ ተፍሲሩን እንደምናየው የተተው ነገር የለም በርድም ተዘክሯል وهذه والله اعلم مما فتح الله به عليه رحمه الله طيب فإن تولوا بيافنقطوا انبي بلو بيزوروا فإنما عليك البلاغ المبين فأنت لا يالبه قلس يهونا ما درسناه تادرسك بوالا أمانهن توتهال رسالهن أدرسهال ينيا درشانو إلى الله سبحانه وتعالى يعرفون نعمة الله يا الله وليتا الله نسقا يوقالوا ثم ينكرونها كاوقوا بوالا يكدواتال وأكثرهم الكافرون ብዙሃኖቻቸው እኮ ካዳኒዎች ናቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል እንግዲህ ብዙ ጊዜ እንዳልነው ይሄ المفرد المضاف نعمة الله ምንድነው ይሆናል የምንለው نعم ያም አሁን የተዘከሩ ኒዓሞች በአጠቃላይ من بداية السورة إلى هذه الآية من ውስጥ ይገባሉ በኒዕመተ الله ውስጥ هذا هو المشهور لكن ابن جرير ይሄንንም ተፍሲር ያመጡና ሌሎችም ተፍሲር አምጥተው نعمة الله في هذه الآية هو محمد رسول الله ይላሉ እሳቸው ናቸው ሌላውም ሁሉ የተዘከረው ሁሉ ቢባል أرجح الأقوال عندي ብለው والأولى بالصواب በምን ይፈስራል نعمة الله ላይ رسول ናቸው የሚለውን ያረጃሉ ለምን እነን አረጃህከ ብትሉኝ ይላሉ بالنظر إلى ما قبل هذه الآية وما بعدها ሲያቁና አይቼ ነው አሉ ما قبلها የሚለው فإن تولوا فإنما عليك البلاغ المبين ذكر للرسول صلى الله عليه وسلم كالصحابة لم يقومنበት ነው ويوم نبعث من كل أمة شهيدا بمسكروا بأمة الإيمان نبي رسول ስለሆነ ما قبلها እና ما بعدها ስለሳቸው ስለሆነ ስለተዘከረው ነገር መሆኗ ነው አውላው ብለው نعمة الله على نبينا محمد صلى الله عليه وسلم فسروا ነው ሰዋቡ ይላሉ ይሄ እንግዲህ اجتهاداቸው اوصله الى هذا والا العبره ምንድነው ምንለው على سبيل بالعموم ስለሆነ እሱኛው ነው ونعود الى تفسير الشيخ رحمه الله قول الله تعالى والله فضل بعضكم على بعض في الرزق الى اخر الايه وهذا من ادله توحيده كالله توحيد እንግዲህ ማስረጃዎች አንዱ ነው وقبح الشرك به ومن أدلة قبح الشرك به بالله ማጋራት ደግሞ በጣም አጸያፊ ለመሆኑ أدلة من الأدلة هي آية يقول تعالى كما أنكم مشتركون بأنكم مخلوقون مرزوقون እናንተ እንግዲህ መخلوቆች ፍጡራኖች በመሆን የሚረዝቃችሁ አላህ በመሆን ሙሽተሪክ እንደሆናችሁ ሁሉ إلا أنه تعالى فضل بعضكم على بعض في الرزق برزق الله أبلالطا فجعل منكم أحرارا لهم مال وثروة ثروة يون بتقديم الراء على الواو ومنكم أرقاء
እንግዲህ ሙብተዳና ኸበር አድርገን በጁምላው ከአጥፍ አለዛ فجعل منكم احرارا سلال ومنكم وجعل منكم ارقاء يرقيق جمع الجمع እንግዲህ ረቂቅ ለጀምም ለመፍረድም ይሆናል ለናል ባቡ ሸሪካ في الرقيق ቀርተናል ይመስለኛል ሰሞኑን ትልሚ ومنكم نساء ومنكم ارقاء لهم لا يملكون شيئا من الدنيا فكما أن سادتهم الذين فضلهم الله عليهم بالرزق ليسوا براد رزقهم على ما ملكت أيمانهم فهم فيه سواء ويرون هذا نزا سيادتهن እንደሚያዩ ሁሉ من الأمور الممتنعة كل ነገሮች فكذلك من أشركتم بها مع الله እናንተ እንግዲህ ያላህ ሹረካዎች ናቸው ያላችሁ ለአላህ ባላንጣ ያረጋዋቻቸው አካሎች فإنها عبيد ليس لها من الملك مثقال الذرة እንኳን من الملك والملك የላትም فكيف تجعلونها شركاء لله تعالى ለዚህም مثل الله سبحانه وتعالى لسنا لما يعبد من دون الله ያረጋው ምንድነው ነው ይያሉን ያሉት شيء مثل ነው هل هذا إلا من أعظم الظلم والجحود لنعم الله እንጂ ከዛ እንጂ ከሌላ አይመደብም ولهذا قال أفبنعمة الله يجحدون فلو أقروا بالنعمة بالله ጸጋ የሚያምኑ ቢሆን ونسبوها إلى من أولاها ወደሰጣቸው ወደ አላህ ቢያስጠጓት لما أشركوا به أحدا بس منንም አያጋሩም ነበር وقوله والله جعل لكم من أنفسكم أزواجا وجعل لكم من أزواجكم بنين إلى آخر الآية يخبر تعالى عن منته العظيمة على عباده ببارك الله እንግዲህ የላቀች ጸጋ ውሏል እሱን እየነገረ حيث جعل لهم أزواجا ليسكنوا إليها وجعل لهم من أزواجهم أولادا ሳቸው እንግዲህ በኒና የሚለውን በሁለቱም ጅንሶች ምን ያያረጉት ነው ይፈሰሩት ነው لكن البنين هم الذكور تقربهم أعينهم تقرب الأولاد أعين الآباء والأمهات ويخدمونهم ويقضون حوائجهم وينتفعون بهم من وجوه كثيرة بلجوة انجري ببزو منقل ورزقهم من الطيبات من المآكل والمشارب والنعم الظاهرة التي لا يقدر العباد أن يحصوها قطرهم كان ما يزلقوات السن هلو ولتاو يلاچوالو يال الله سبحانه وتعالى منته العظيمة ينقرن أفبالباطل يؤمنون وبنعمة الله هم يكفرون أي أيؤمنون بالباطل الذي لم يكن شيئا مذكورا ثم أوجده الله النبرم እንግዲህ ከአደም አላህ አስገኘው وليس له من وجوده سوى العدم ከመገኘቱም እኮ ከሱ የሚገኝ ነገር የለም ምንድነው ከሱ የሚገኘው سوى العدم ነው ምንም ማድረግ አይቺ فلا تخلقوا ولا ترزقوا ولا تدبروا من الأمور شيئا إن بالجمع من الأمر ملم نسخة لا يتكمال وهذا عام لكل ما عبد من دون الله فإنها باطلة فكيف يتخذها المشركون من دون الله شركاء أرجو اندتارجو يزواتا ما يهنجرنون وبنعمة الله هم يكفرون يجحدونها لله انسجى ويستعينون بها على معاصي الله والكفر به هل هذا إلا من أظلم الظلم وأفجر الفجور وأسفه السفه وقوله ويعبدون من دون الله ما لا يملك لهم رزقا من السماوات والأرض إلى آخر الآيات يخبر تعالى عن جهل المشركين وظلمهم فلنسوا ما هي منة الناس لنسوا بدل الله ينقر أنهم يعبدون من دونه آلهة اتخذوها شركاء لله والحال أنهم أي تلك الآلهة لا يملكون لهم رزقا من السماوات والأرض فلا ينزلون مطرا ولا رزقا ولا ينبتون من نبات الأرض شيئا ولا يملكون مثقال ذرة في السماوات والأرض ولا يستطيعون لو أرادوا إن بشنكوان ما درقا يتشلو
يعني يتبالو فإن غير المالك للشيء ربما كان له قوة واقتدار على ما ينفع من يتصل به يعني يتبالو الناس باي ملكو እንኳን አንዳንድ ጊዜ አንድን ነገር የማይመልክ እኮ ሳይመልከው በሱ اتصال ያለውን ነገር ሊጠቅመው ይችላል ሌላ ነገር ቢሆን እነዚህ ግን መምለክም አይመልኩም መጥቀምም ምን ያደርጉም አይችሉ በምን መልኩ ምንም አይነት የጥቅም አይነት የላቸው وهؤلاء لا يملكون ولا يقدرون فهذه صفة آلهتهم كيف جعلوها مع الله آلهة اندتارقوا يا رقوات وشبهوها بمالك الأرض والسماوات الذي له الملك كله والحمد كله والقوة كلها ولهذا قال فلا تضربوا لله الأمثال المتضمنة للتسوية بينه وبين خلقه قد يهنن ما أدرك يتكلم قياس التشبيه قياس التسوية في جناب الله سبحانه وتعالى من أن رقم لنا هاي التقم ومثلهم كذلك أما المثل الأعلى والقياس الأعلى من هنا لتبلوان السوء يثبتال أي كمال ثبت للمخلوق من باب أولى لمن يثبت له شباب للخالق يثبت المثل الأعلى مالته يعني الله ما أثبت دقمه بأي وجه من الوجوه استلزام النقص اللهم بلنا لا الله سناسبت مناسزم نقص عاسيزم طيب إن الله يعلم وأنتم لا تعلمون فعلينا ألا نقول عليه بلا علم وأن نسمع ما ضربه العليم من الأمثال فلهذا ضرب تعالى مثلين له ولمن يعبد من دونه ولتم مثلوች የማናቸው ይያሉ ነው الشيخ رحمه الله وهذا ما ذهب إليه كثير من المفسرين حتى بعض الأشاعرة ይሄንን ያሰብቱት يا شباب የማንም ነው ትንሽ ተፍሲር እኮ አለ ተሲል لعلومي የማንኛው ሰውዬ ነው የሚባለው يا شباب ብኑ ጁዘይ ነው ማንም ይሉት المالكي እሱም ይሄንን ነው አጽድቆ የሚሄደው ሌሎችም طيب أحدهما عبد مملوك أي رقيق لا يملك نفسه ولا يملك من المال والدنيا شيئا والثاني حر غني قد رزقه الله منه رزقا حسنا من جميع أصناف المال من جميع أنواع المال وهو كريم محب للإحسان فهو ينفق منه سرا وجهرا هل يستوي هذا وذاك لا يستويان مع أنهما مخلوقان باريهم حرمكم من الناس يا شباب مشتركان في أنهما مخلوقان طيب غير محال استواؤهما مستحيل هذا لمك يا شباب فلذلك يا باريو كو حر سبال من يوانا البهالة أو الرقار كل يوانا استواءاتشو محال አልነበረም እነዚህ እንኳን በእናንተ ይታ በሌላውም ይታ እኩል እንደማይሆኑ ሁሉ እንዴት ብላችሁ ለኔ ማንንም አምሳያ የሌለኝ ጌታ አምሳያ እንደታረጋላችሁ فإذا كان لا يستويان استواءቸው محال አለመሆኑ ጋር እነዚህ እኩል የማይሆኑ ከሆነ فكيف يستوي المخلوق العبد الذي ليس له ملك ولا قدرة ولا استطاعة بل هو فقير من جميع الوجوه بالرب الخالق المالك لجميع الممالك القادر على كل شيء ولهذا حمد نفسه واختص بالحمد بأنواعه اختص فقال الحمد لله فكأنه قيل إذا كان الأمر كذلك فلما سوى المشركون آلهتهم بالله قال بل أكثرهم لا يعلمون فلو علموا حقيقة العلم لم يتجرؤوا على الشرك العظيم يكباد هنا الله ما يمروا شرك سندفروا أيقبوبات منبر سلام ما يوقونه وهلن يادرقود والمثل الثاني مثل رجلين أحدهما أبكم لا يسمع ولا ينطق ولا يتكلم ولا يقدر على شيء لا قليل ولا كثير ودي بنقل على بياني بلو يقدروا لا يقدروا على شيء نكو ሁለት ላይ ነው የተዘከረው እዛኛው ማያ ላይ መጣል እዚህም ላይ እዚህ ላይ ምን ይቀድራሉ على شيء بين على وشيء على بيان شيء
عموما أي ناقر أي سما السنوال وهو كل على مولاه أن يخدمه مولاه يخدمه ولا يستطيع هو أن يخدم نفسه فهو ناقص من كل وجه فهل يستوي هذا ومن كان يأمر بالعدل وهو على صراط مستقيم فأقواله عدل وأفعاله مستقيمة فكما أنهما لا يستويان فلا يستوي من عبد من دون الله وهو لا يقدر على شيء من مصالحه فلولا قيام الله بها لم يستطع شيئا منها الله ننقذها قومات لا يكون كفوا ولا ندا لمن لا يقول إلا الحق ولا يفعل إلا ما يحمد عليه. يدي بالمثال يتبين المقال الله مكفول وتلك الأمثال نضربها للناس وما عقلها إلا العالمون. ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ያደረገልን አምሳሎች አላህ በሻው መልኩ መረዳትና ማስበት ይኑርብናል። ከራሳችን ግን አላህ Subhanahu Wa Ta'ala مثل ማድረግ አይቻልም። وقوله لله غيب السماوات والأرض أي هو تعالى المنفرد بغيب السماوات والأرض السماء بمردر እንግዲህ የራቀን ነገር በማወቅ ብቸኛ አላህ ነው ሌላ ከአላህ ሌላ የሚያውቅ የለም قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله وما يشعرون أيان يبعثون ሌሎችም ብዙ አያቶች አሉ በዚህ ዙሪያ فلا يعلم الخفايا والبواطن والأسرار إلا هو ومن ذلك علم الساعة في 5 لا يعلمهن إلا الله بالصي مثلنا لم يتجمروا آخر آية في لقمان إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير. سلذي علم الساعة الزاوستناو فلا يدري أحد متى تأتي إلا الله فإذا جاءت وتجلت ظهرت مالة لم تكن إلا كلمح البصر أو هو أقرب ممطعتها انقدي عند الزهنجات هنم ليلة عليك وسلفنا لا تأتيكم إلا بغتة دنجة تكون في الرقائق بخارين حدث بزوج زي قريتشالو يا شباب سوتش እንደዚ ሚትር እየመተሩ ልብሳቸውን ዘርግተው ሊሻሻጡ ቂያማ መቆም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲነግሩ ያን ልብስ فلا يطويانه ولا يتبايعانه ሳይሻሻጡትም ሳያጥፉትም ድንገት ቂያማ ምን ይሆናል ከጭ ለዛ ቀን ያሰባ መዘጋጀት ያስፈልገናል እንደውም ከዛ የበለጠ ولا تقومن الساعة وقد رفع الرجل أكلته إلى فيه فلا يطعمها كرسهن ويمسهن ويراتين يبلا قرشاهن أزقايته أفهن كفته ودافه اندز بله سات قرصات من تونال لچالو نبياتين صلى الله عليه وسلم كما يقوم الله يجملون وتت አልቦ ለልጆቼ አደርሳለሁ ብሎ ሳይጠጡት እነሱም ብዙ አምስላዎች ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘክረው የቂያማን ነገር በጣም አቅርበዋል ኹጥባቸው የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሁሉ እንደዚህ ተخويف እኮ ነው እንዳሁን في امور ታፊያ የሰዎችን ዑምሮች አይጨርሱም ነበር النبي صلى الله عليه وسلم وكذلك صحابته الخيار فلنقتدي بهم እንደነሱ መሆን ባንችልም على اثارهم መከተል ይኖርብናል እና የሷት አጣ إلا كلمح البصر أو هو أقرب እንደዛ ጃ አይደለም ስትመጣ እንደዛ ናት طيب أو هو أقرب من ذلك فيقوم الناس من قبورهم إلى يوم بعثهم ونشورهم وتفوت الفرص لمن يريد الإمهال كذا እንግዲህ አጋጣሚዎች እድሎች አመለጡ ኢምሃሉ አሁን ነው አሁን ወቅት الإمهال ላይ መጠንቀቅ መተውበት መስራት ያስፈልጋል ያ ከሆነ በኋላ ያሉ እድሎች ሁሉ አመለጡ إن الله على كل شيء قدير فلا يستغرب على قدرته الشاملة إحياؤه للموتى والله أخرجكم من بطون أمهاتكم إلى آخر الآية أي هو المنفرد بهذه النعم حيث أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا
ولا تقدرون على شيء ثم إنه جعل لكم السمع والأبصار والأفئدة خص هذه الأعضاء الثلاثة لشرفها وفضلها وإلا ولأنها مفتاح لكل علم فلا وصل للعبد علم إلا من أحد هذه الأبواب الثلاثة እንግዲህ እኛ ዋውንም ሷሊንም ላሙንም ስለፈታው فعل ማዲ አድርጎ علمንን ፋኢል ያደረገው ነው ከዛ ሌላም ያለ ኢዕራብ ሊኖር ይችላል ይሄንን አድርጓል وإلا فسائر الأعضاء والقوى الظاهرة والباطنة الظاهرة والباطنة مثال البصائر بأعضاء تتعاطف هو الذي أعطاهم إياها وجعل ينميها فيهم شيئا فشيئا أعضاءك كفتم مالو في بطون أمهاتنا يالن ግን ቀስ ይያለ እንግዲህ እየጨመረ إلى أن يصل كل أحد إلى الحالة اللائقة به እንደሚገባው አላህ እንደቀሰመለት እንግዲህ እስከሚደርስ ድረስ አላህ እየጨመረልህ ይሄንን የለገሰልኩላችሁ እኔ ነኝ ይሄንን እኔ በይዝባችሁ ማን ይሰጣችኋል አሳልፈናል ኩፍ الانعام يا شباب በይዝባችሁ ይሄን ጆሮ መስሚያ ቀልባችሁን እኔ ነኝ የሰጠኋችሁ በወስደው ማን ይመልስላችኋል ማን ይመልስልናል ማንንም ይመልስልን ይላል ከለላ ይመልሱም እነዚህ ደካቲራዎች يا شباب الناس يشركون بهم ሽርክ ማለት እኮ በተወሰነ ነገር ብቻ አይሆንም ያ ሙሽሪኩ ቁረይሽ በላቸው ብቻም አይደል ይሄ አይኔን ይመልስልኛል ዶክተር ካልክ ተሳስታ አይመልስም እኮ والله አይመልስም ይመረምራል አላህ علم ሰጥቶታል አخصائي ነው አለ ፋይዳው አለ ያይነ نعم ምን ሆናል ይያልና ጀዋብ አለ ግን የሆነ ነገር ምን አርጎታል ጋርዶታል ያንን አላህ በሰጠው ዕውቀት ያሐክማል ከፈሰደ አላህ ወስደት ከሆነ ላንድያው ምን ሊያደርግልህ አይችልም እንደዛ የሚመልሱ ቢሆን ያ ሸባብ ዑምያን ይኖራሉ እንደ በዱንያ ላይ አይኖርም ነበር እኮ ያመጣውን አምጣ ቢባል ላይን የማይከፍል ሰው የለም ስለዚህ ይሄንን የዋለላችሁ አላህ ነው እሱ ከወሰደው ደግሞ የሚሰጣችሁ የለም ዒባዳ አምልኮ በአጠቃላይ የሚደረገው ለሱ ብቻ ነው طيب وذلك لأجل أن يشكروا الله اندها رجلاته باستعمال ما أعطاهم من هذه الجوارح في طاعة الله فمن استعملها في غير ذلك كالله طاعة قلبات بالله يتتكما أكال كانت حجة عليه وقابل النعمة بأقبح المعاملة نادى الرجل سلزه الله بقواتين بستر ሁሉ ጸጋ አላህን መገዛት ሽክር እንግዲህ በቀልብ اعتراف ማድረግ ሽክር ነው ብለናል በመላስም ሽክር ማድረግ አልহামዱሊላህ وكذلك جوارحህን በአላህ ጣዓ ማውጣት ሸባብህን ምንህን አላህን በማመጽ ካዋልከው ካሳለፍከው የውም القيامة እንግዲህ ትጠየቃለህ ከአራት ነገር ተጠይቀህ ትክክል መልስ ካልሰጠህ ወይ የተሳሳተን ቢሆን ከዛ من الموقف እግርህ ምን አይሆንም ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መንቀሳቀስ የለም እና ስለዚህ ሁጃ عليك ይሆናል የሰጠን ኒዕማ እሱን ጧዓ ለማድረግ የቻልነውን ያህል ማዋል አለብን وقوله لم يروا الى الطير الى اخر الايات اي لانهم المنتفعون بايات الله لقوم يؤمنون قالوا እንግዲህ ሲናገሩ የሚጠቀሙት እነሱ ስለሆኑ المتفكرون فيما جعلت آية عليه እነዚህ ነገሮች ለሱ ላይ ተአምርና ሁጃ በተደረገችበት ነገር የሚያስተነትኑት እነሱ ስለሆኑ واما غير المؤمنين فإن نظرهم نظر لهو وغفلة ووجه الآية فيها صلاة طير انقدي يالله وجه معنى آية أن الله تعالى خلقها شن طير خلقاتها بخلقة تصلح للطيران لما برار انقدي امتشل أرقونا يفترات ثم سخر لها هذا الهواء اللطيف الهواء هو تفسير الجو ثم أودع فيها من قوة الحركة ما قدرت به على ذلك اندتبر الله سبحانه وتعالى ستاتنا مبرر جالب وذلك ما أدركوا دليل على حكمته وعلمه الواسع صفيه هنا وقت بمنور دليل ما ترجانه وعنايته الربانية بجميع مخلوقاته الله سبحانه وتعالى انقدي بقيت النتو
ማንኛውንም መخلوቃቶች እንደሚንከባከብ በሱም ላይ ደሊል ትሆናለች አያዋ وكمال اقتداره تبارك رب العالمين وقوله والله جعل لكم من بيوتكم سكنا طيب إلى آخر الآيات يذكر تعالى عباده نعمه الله سبحانه وتعالى يستوس أنه يسن سقاوت ويستدعي منهم شكرها يطلب ما شكر اللباتشو والاعتراف بها قال الله ناتبلاتشو مامن فقال والله جعل لكم من بيوتكم سكنا في الدور والقصور ونحوها تكنكم من الحر والبرد وتستركم أنتم وأولادكم وأمتعتكم وتتخذون فيها البيوت والغرف والبيوت التي هي لأنواع منافعكم ومصالحكم وفيها في البيوت حفظ لأموالكم وحرامكم يحرمان قدي جمعهم النساء وغير ذلك من الفوائد المشاهدة وفيها حفظ بالوك الطفن وغيره على ذلك أموالكم وحرامكم كان وغير ذلك وحفظ لغير ذلك ليلوتم يالتذكروا بيت متطبقواቸው ብዙ ነገሮች አሉ وجعل لكم من جلود الأنعام إما من الجلد نفسه أو مما نبت عليه من صوف وشعر ووبر بيوتا تستخفونها أي خفيفة الحمل محمل من ورا تكون لكم في السفر والمنازل التي لا قصد لكم في استيطانها زال منور እንግዲህ ማትቀስሩ ግዚያዊ ሆኑ ቦታ ማረፊያዎች ላይ የምትጠቀሟት فتقيكم من الحر والبرد والمطر وتقي متاعكم من المطر እቃዎቻችሁንም ዝናብ እንዳይመታባችሁ وجعل لكم من أصوافها أي الأنعام وأوبارها وأشعارها أثاثا አሁን እንግዲህ جعلن መቀደራቸው ومن أصوافها بتقدر فعل من يهنا ليالون نوم من تلتله مالتاچو وهذا شامل لكل ما يتخذ منها من الآنية والأوعية والفرش والألبسة والأجلة وغير ذلك ين كله ያካትታል አሉ እንግዲህ ከአስዋፍ ከአውባር ከአሽዓር የሚሰሩ ቃዎች አሉ ፍሩሾች አሉ አልባሳቶች አሉ አጅላ እነሱ አሉ جل የሚሉት እኮ ለፈረስ የሚያለብሱት ነገር አለ ጁል የሱ ጀምዕ ነው አጅላ نعم جل الجل للفرس لا مل اختصاص እንትን እኮ እዛ ላይ ብለናል طيب እሱን ሁሉ ያካትታል ومتاع الى حين اي تتمتعون بذلك في هذه الدنيا اذا انتهى اجالكم يالون يمرطون وتنتفعون بها فهذا مما سخر الله العباد لصنعته وعمله الله እንግዲህ ያሳውቋችሁ ይሄን ሁሉ እንድታረጉ አርጓችኋል والله جعل لكم مما خلق من مخلوقاته التي لا صنعة لكم فيها ظلالا وذلك كأظلة الأشجار والجبال والآكام ونحوها أكام ملستن እንግዲህ ያሸዋ ተራራዎች አካምም ይባላል ሌሎችም ስሞች አሏቸው تلال تلول وجعل لكم من الجبال أكنانا أي مغارات تكنكم من الحر والبرد والأمطار والأعداء جزاكم لنا نجم ተራራ ውስጥ ይሄ በተለይ الحجاز ይሄ ምሽጎቻቸው ጦቢዒዮች ናቸው ብያለሁ እኮ ሲራው ላይ ያሸባ ለዛ ሲባል እኮ ነው ይሄ خندق አያውቁም ነበር ከመካ ተሰባስበው ቁረይሾች ኩፋሮችን ሁሉ ተናርገው መዲና ሲሄዱ غزوة الخندق ያው ጦቢዒ ነገር ስለሆነ የሚጠቀሙት ምን እንደሚያደርጉ አላወቁም ነበር እኮ ማን ነው እክትራ ያደረገው ብለና ሰልማን አልፋሪሲ ሹራሽ ያደረጉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኛ እዛ ፋሪስ እንደዛ አይነት ሲያጋጥመን ፈረስ ግመል የማይዘለው ጉድጓድ እንቆፍርና خندق በር ብቻ መግቢያ ትተን እዛ ጠባቂ አስቀምጠን እንጠብቃለን እንደዚህ ነው የምናረገው ሲል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አጀበሁ اقتراحه ሱሐቦችን ምን አረጉ ይሄን ያህል የሆናችሁ ቁጥር አድርገው አንተ ከዝህና አንተ ከዝህ ዲናችን እኮ ዲን ንዛም ነው ያጀባ ሰበብ ማድረስ ሸርዒ ከሆነ ግዴታ እንደዛ አድርገው ሲመጡ ዱብዳ ሆነባቸው ቁረይሽ ታውቁትማ የሚጠቀሙት ምንድን ነበር طبيعي ነገር ነው የማያውቁት ነገር ሆነ ሙናወሻ ምናምን አረጉ وكفى الله المؤمنين القتال الله سبحانه وتعالى
ما ያውቁት ንፋስ ለኮ ለሙስሊሞች ረህማ ሆነች ለነሱ عذاب ሆኖ በዛ ቂታልን አላህ በቃቸው ከዛ የተነሳኩ ነው ነብያችን ሰለላሁ ካሁን በኋላ نغزوهم ولا يغزوننا ቁረይሽ ካሁን በኋላ አለቀ ያለ የሌላትን ኃይል አምጥታዝ ባዶ ተመልሳለች ደግሞ ምን ያረጉንም ማለት ከዛ በኋላ አልዘመቷቸው እነሱ ናቸው ሙስሊሞቹ ይሄዱ ምንም ያረጉት طيب ስለዚህ አዕዳ ማለት ያ ራሱ ዛው ተራራው ውስጥ እንግዲህ ከአዕዳ የሚጠብቃችሁ ምሽጎችም ያደረገላችሁ እሱ ነው وجعل لكم من الجبال أكنانا أي مغارات تكنكم من الحر والبرد والأمطار والأعداء وجعل لكم سرابيل أي ألبسة وثيابا تقيكم الحر ولم يذكر الله البرد في هذه الآية ما لا تأتونه لأنه قد تقدم أن هذه السورة أولها في أصول النعم وآخرها في مكملاتها ومتمماتها ووقاية البرد من أصول النعم فإنه من الضرورة وقد ذكره في أولها في قوله لكم فيها دفء ومنع من هنا ليالنا أستاذ قدي صراوة لولد كفلنا تلال والف ولنا سلا أصول النعم في أوائلها تناقرال سلا متممات سلا مكملات النعم هنا يازنون في أواخرها إنا كبرد مدان من أصول النعم نو والأنعام خلقها بلو لكم فيها دفء من ذكر والالو የበርድን መከረ ዛሬ ይዘክሮታል في اصول النعام እንጂ በነዚሩ ምን አርጉ አይደለም ይያሉ ነው ተብቃቅቶ አይደለም መሽኩሩ እንግዲህ እንደ المفسرين ያኛው ነው والشيخ فتح الله عليه هذا وتقيكم بأسكم أي وثيابا تقيكم وقت البأس والحرب من السلاح وذلك كالدروع والزرود ونحوها زرد من ورا له እንግዲህ የሚሰሩት ጋሻው የብረቱ ምናምኑ እሱ وكذلك يتم نعمته عليكم حيث أسبغ عليكم من نعمه ما لا يدخل تحت الحصر لعلكم إذا ذكرتم نعمة الله ورأيتموها غامرة لكم من كل وجه أكونان باتشو انقدي بياك تاتشو 6 آيات تسلمون لعظمته وتنقادون لأمره وتصرفونها في طاعة موليها ومسديها فكثرة النعم من الأسباب الجالبة من العباد مزيد الشكر والثناء بها على الله تعالى ولكن أبى الظالمون إلا تمردا وعنادا ولهذا قال الله عنهم فإن تولوا عن الله وعن طاعته بعدما ذكروا بنعمه وآياته فإنما عليك البلاغ المبين ليس عليك من هدايتهم وتوفيقهم شيء بل أنت مطالب بالوعظ والتذكير والإنذار والتحذير فإذا أديت ما عليك فحسابهم على الله فإنهم يرون الإحسان ويعرفون نعمة الله ولكنهم ينكرونها ويجحدونها وأكثرهم الكافرون لا خير فيهم وما ينفعهم توالي الآيات بدي آيات وجوا ملت أتكاتشو مبزاتاتشو أيتكماتشو لفساد مشاعرهم وسوء قصودهم كقصد جمع እንግዲህ ከፈልሲን ፉሉስ ደኛ መረጃቸው ተበላሽቷል ምረዱበት ኢህሳሳቸው የተበላሸ ነው ንያቸውም የተበላሸ وسيرون جزاء الله لكل جبار عنيد كفور للنعم متمرد على الله وعلى رسوله عليه الصلاة والسلام يسن جزاء ذا እንግዲህ عين اليقين في دار الجزاء ساياዩና ሳይረካከቡ አይቀሩም ብሎ الله سبحانه وتعالى يزاتباچو بسمانو منتقم الله يرجع نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد واله وصحبه